السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں۔ سݨسو، دوستاں نال وی ضرور شیئر کریسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ جݙاں دھار کجل دی موڑ کٹی، بݨی خنجر تے اکھ قاتل بݨ ڳئی۔ جݙاں دھار کجل دی موڑ کٹی، بݨی خنجر تے اکھ قاتل بݨ ڳئی۔ اکھ نوٹ کے بھالیوس جئیں ویلے، ہتھ چھٹ چھڑکاویں سل بݨ ڳئی۔ ایجھی جھمکی اکھ میݙی توبہ ہے، جو کلاشن کوف مسل بݨ ڳئی۔ دل شاکر دا تھی قتل ڳیا، اوندی ٹوک مذاق تے کھل بݨ ڳئی۔ دل شاکر دا تھی قتل ڳیا، اوندی ٹوک مذاق تے کھل بݨ ڳئی۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔